دھپ تے ریہاں کہ دھند وچ پالے تے رہ ڳیاں۔ اچھا، واہ۔ دھپ تے ریہاں کہ دھند وچ پالے تے رہ ڳیاں۔ ہر کہیں دی اپݨی ڈیوٹی ہے، توجہ چاہنداں۔ مولا دی پاک ذات دے بھالے تے رہ ڳیاں۔ واہ، واہ، واہ۔ دھپ تے ریہاں کہ دھند وچ پالے تے رہ ڳیاں، مولا دی پاک ذات دے بھالے تے رہ ڳیاں۔ جھلݨا جو حجت اللہ دے دشمن کوں در تے ہا۔ واہ۔ جھلݨا جو حجت اللہ دے دشمن کوں در تے ہا، ݙانور دے نال غار دے ڄالے تے رہ ڳیاں۔ ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی مالک، میں گزارش کیتی، ولا عرض پیا کراں۔ دھپ تے ریہاں کہ دھند وچ پالے تے رہ ڳیاں، مولا دی پاک ذات دے بھالے تے رہ ڳیاں۔ جھلݨا جو حجت اللہ دے دشمن کوں در تے ہا، ݙانور دے نال غار دے، ݙانور دے نال غار دے ڄالے تے رہ ڳیاں۔ پورے اے جیڑھے حاضر ٻیٹھے ہو، توجہ چاہنداں، علی خدا ہے تے بھاویں کائنی۔ اچھا، واہ۔ جنب ڳیا ہیں واسطے جو تساں اساں کتھائیں کٹھے ول تھیوں۔ توجہ چاہنداں، علی خدا ہے تے بھاویں کائنی، خدا علی ہے، ایمان رکھدئیں؟ واہ۔ علی خدا ہے تے بھاویں کائنی، خدا علی ہے، ایمان رکھدئیں؟ جے ڳالھ ٹھیک ہے تاں مپ نہ ماریں، جواب ݙیویں، زبان رکھدئیں؟ واہ۔ علی خدا ہے تے بھاویں کائنی، خدا علی ہے، ایمان رکھدئیں؟ ہاں۔ جے ڳالھ ٹھیک ہے تاں مپ نہ ماریں، جواب ݙیویں، زبان رکھدئیں؟ علی کوں من کے مکر ونڄݨ دے جواز غمخوار صرف ݙو ہن۔ اچھا، واہ۔ من کے مکر ونڄݨ دے، جے نہیں منیا تاں نہیں منیا، توجہ چاہنداں۔ علی کوں من کے مکر ونڄݨ دے جواز غمخوار صرف ݙو ہن، یا پیو دے ہتھوں حرام کھادئی یا ماء دی کچھ اچ شیطان رکھدئی۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ بڑی مہربانی۔ نعرہ اچا مریسو۔ ہائے۔ نعرہ حیدری۔ واہ، واہ، واہ۔ مہربانی، مالک راضی۔ میں ولا عرض کرینداں، میں گزارش کیتی، علی خدا ہے تے بھاویں کائنی، خدا علی ہے، ایمان رکھدئیں؟ جے ڳالھ ٹھیک ہے تاں مپ نہ ماریں، جواب ݙیویں، زبان رکھدئیں؟ علی کوں من کے مکر ونڄݨ دے جواز غمخوار صرف ݙو ہن، یا پیو دے ہتھوں حرام کھادئی، یا ماء دی کچھ اچ شیطان رکھدئیں۔ میکوں آہدئیں علی کوں خدا کر ݙکھا۔ میکوں آہدئیں علی کوں خدا کر ݙکھا، توں خدا کوں علی توں جدا کر ݙکھا۔ اوئے ہوئے ہوئے، واہ واہ واہ، کیا بات ہے، کیا بات، واہ واہ۔ میں گزارش کیتی، میکوں آہدئیں، میکوں آہدئیں علی کوں خدا کر ݙکھا، توں خدا کوں علی توں جدا کر ݙکھا۔ نور سوکھا نکھڑدے تاں قطرہ نہ جنب، سجھ کنوں انج اوندی کوئی شعاع کر ݙکھا۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ بڑی مہربانی مالک رب، وسدے رہو، بھلا تھیوے مالک رب، میں گزارش کیتی، نور سوکھا نکھڑدے تاں قطرہ نہ جنب، سجھ کنوں انج اوندی کوئی شعاع کر ݙکھا۔ تساں جیویں جناب عمران علیہ السلام کنے پڑھیے، ہک مسدس اوں ویلے میݙے ذہن اچ آئے جو میں وی اہالیان ملتان دی نذر کراں، بلکہ شاہ شمس دی نذر کراں۔ دین ویسے تاں خالق حقیقی دا ہے۔ اچھا۔ میں سمجھداں ہے جائیداد عمران دی۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ واہ واہ واہ۔ پوری توجہ چاہنداں۔ دین ویسے تاں خالق حقیقی دا ہے، میں سمجھداں ہے جائیداد عمران دی۔ جشن جڳ تے علی دی ولادت دا ہا، میں منیندا ریہاں یاد عمران دی۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ واہ واہ واہ۔ ہاں، توجہ۔ واہ واہ واہ۔ واہ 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 واہ۔ بڑی مہر، ہک صلوات پڑھو میݙے مالکن دی ذات تے۔ اللہم۔ واہ واہ واہ۔ میں گزارش کیتی ہے، دین ویسے تاں خالق حقیقی دا ہے۔ بے شک۔ میں سمجھداں ہے جائیداد عمران دی۔ جشن جڳ تے علی دی ولادت دا ہا، میں منیندا ریہاں یاد عمران دی۔ تساں ٻنہیں لفظیں چ آکھے، میݙے اپݨے لفظ ہن، خود خدا دے اخیری پیمبر کوں وی پُڄ کے پکڑی ہے امداد عمران دی۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ خود خدا دے اخیری پیمبر کوں وی پُڄ کے پکڑی ہے امداد عمران دی۔ کفر دے سیک تے سخت تھئی ہے ہتھوں، استقامت ہے فولاد عمران دی۔ ہائے ہائے۔ واہ۔ کفر دے سیک تے سخت تھئی ہے ہتھوں، استقامت ہے فولاد عمران دی۔ گھر خدا دا دہر دی عبادت لو ہے، پائی ولادت ہے اولاد عمران دی۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ گھر خدا دا دہر دی عبادت لو ہے۔ ذرا ٹیک چھڑائے نہ تاں چھوڑݨی پوسی، توجہ چاہنا۔ تساں شاعر ہو، ذرا ہک تھوڑا جیہاں۔ اے گھر خدا دا دہر دی عبادت لو ہے، پائی ولادت ہے اولاد عمران دی۔ شر خدا نال کر، شر خدا نال کر، شر خدا نال کر، شر خدا نال کر، کر کے اے مریم، کر کے کعبے وچوں پاک مریم کوں واپس گواہ کیوں ݙتس؟ ہک پیمبر دی ماں کوں حکم تھئے نا، غیر مسلم دی زوجہ کوں راہ کیوں ݙتس؟ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ مولا تہاݙے بچے، بڑی مہربانی، بھلا تھیوے۔ واہ، واہ، واہ۔ بس تیرے پاک سائیں تہاݙے تے راضی ہوون۔ اے ہک پیمبر دی ماں کوں حکم تھئے نا، غیر مسلم دی زوجہ کوں، غیر مسلم دی زوجہ کوں راہ کیوں ݙتس؟ اے میں ہک شعر ولایت دے حوالے نال، دعا چا کریسو۔ اے جے منوں ولایت دی آیت مطابق، جے منوں ولایت دی آیت مطابق، تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ وے خدا نال واضح مکر نہیں تاں کیا ہے؟ اذان اچ موالی، نماز اچ منافق۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ بڑی مہربانی، بڑی مہربانی مالک۔ ہائے ہائے ہائے۔ جے منوں ولایت دی آیت مطابق، تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ خدا نال واضح مکر نہیں تاں کیا ہے؟ اذان اچ موالی، اذان اچ موالی، نماز اچ منافق۔ مولا دی عظمت دا آخری قطعہ۔ اے نہ ݙو دلیلاں مزاج درست ہے، نہ من کے منکر دی لڑ پچڑ تھی۔ نہ ݙو دلیلاں مزاج درست ہے، نہ من کے منکر دی لڑ پچڑ تھی۔ امام وانگوں نماز پڑھدئیں تاں وت سجود اچ بغیر دھڑ تھی۔ ہاں، بندے آہدن اساں امام وانگوں نماز پڑھسوں، توجہ چاہندا۔ میں آکھے، نہ ݙو دلیلاں مزاج درست ہے، نہ من کے منکر دی لڑ پچڑ تھی۔ امام وانگوں نماز پڑھدئیں تاں وت سجود اچ بغیر دھڑ تھی۔ خدا دا گھر ہے مسیت جتھاں علی شہادت دا جام پیتے۔ میں وینداں رب دی نماز پڑھداں، علی کوں آہدئیں توں ٻاہر کھڑ تھی۔ میں وینداں رب دی نماز پڑھداں، میں وینداں رب دی نماز پڑھداں، علی کوں آہدئیں، علی کوں آہدئیں توں ٻاہر کھڑ تھی۔ ایویں ہک قطعہ مسدس باغ نبی دا تے ݙوجھے کجھ شعر ہن جنہیں کوں میں نہیں سمجھ سڳیا۔ ملتان دے، لاہور دے شعراء موجود ہن۔ میں اگر کشے آکھ ڳیاں تاں دعا کریسو، اگر نمی آکھی ولا وی دعا کریسو جو اڳوں تے بے فائدہ ڳالھ نہ تھیوے۔ قطعہ عرض پیا کرینداں، اے انوار مدینہ، یا اڄ ہے عید دی ݙیہاڑ میں مدینے ہوواں ہا۔ توجہ چاہنداں، ایں حوالے نال قطعہ، ہر کہیں the range اپݨی ہے۔ نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے۔ اچھا۔ نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے۔ کیویں بݨسن؟ نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے۔ واہ واہ۔ نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے۔ جے غمخوار جنت دا جوفہ رکھیندئیں تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ ہائے ہائے ہائے۔ واہ۔ مولا تہاݙے تے راضی ہووے، بڑی مہربانی۔ واہ۔ اے نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے۔ نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے۔ جے غمخوار جنت دا جوفہ رکھیندئیں، تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ زمیں کیا ہے، خلقت خلائی نہ ہوندی۔ واہ۔ زمیں کیا ہے، خلقت خلائی نہ ہوندی۔ قمر شمس دی روشنائی نہ ہوندی۔ میں کیا کیا ݙساواں جو کیا کیا نہ ہوندا، محمد نہ ہوندا، خدائی نہ ہوندا۔ میں کیا کیا ݙساواں جو کیا کیا نہ ہوندا۔ میں کیا کیا ݙساواں جو کیا کیا نہ ہوندا، محمد نہ ہوندا، محمد نہ ہوندا، خدائی نہ ہوندی۔ اور محمد نہ ہوندا، خدائی نہ ہوندی۔ اوں لمحے دا اثر 40 سال بعد نہ، جیڑھے ویلے سرکار اپݨی پاک اماں دی پاک جھولی کوں زینت ݙتی ہے، اوہے لمحے جتی ہوون سکنٹن منٹن، توجہ چاہنداں، اوں ویلے دا جیڑھا منظر میں ݙٹھے، عقیدے دی بنا تے ہر مومن من ہے مستی وچ۔ واہ۔ ہر مومن من ہے مستی وچ، ݙیو ہوکا وستی وستی وچ، ہک نور دا پیکر نازل تھئے، رب رجھ ڳئے حسن پرستی۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ واہ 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 واہ۔ ہائے ہائے۔ مالک۔ او ہو ہو۔ بڑی مہربانی۔ او ہو ہو۔ واہ واہ واہ۔ ہر مومن من ہے۔ ڳالھ مومن دی ہے، ہر مومن۔ مولا طور تے کیا بات انہاں دی ہے۔ علم دے شاہ یا علم دے در دی ڳالھ ہے۔ سبحان اللہ۔ بڑی ڳالھ نہیں، توجہ چاہنداں۔ میں گزارش کیتی، ہر مومن من ہے مستی وچ۔ آہا۔ ݙیو ہوکا وستی وستی وچ۔ ہک ادب ݙیکھݨے تے توجہ چاہنداں، مقام ہی ݙیکھݨے۔ میں گزارش کیتی ہے، ہک نور دا پیکر نازل تھئے۔ ہائے ہائے۔ ہک نور دا پیکر نازل تھئے، رب رجھ ڳئے حسن پرستی وچ۔ ہݨ واضح فرق نظردا پئے، ہر چیز مہانگی سستی وچ۔ ہݨ واضح فرق نظردا پئے، ہر چیز مہانگی سستی وچ۔ اور ہݨ توجہ چاہنداں، ہݨ حق دے نال ٹکر ݙیوے۔ اعلان رسالت دے بعد نا، اوں لمحے جیلے سرکار تشریف گھنن، اوہ 17 ربیع الاول تے بھاویں 12، اوہے لمحے ہݨ حق دے نال ٹکر ݙیوے۔ جے پاور ہے کہیں ہستی وچ، واہ۔ جے کہیں پردھان کوں پاور ہے، ہݨ دین دو اوکھی اکھ ݙیکھے، جیڑھا جہل جہان تے قابض ہا، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھے۔ ہائے ہائے۔ جیڑھا جہل جہان تے قابض ہا، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھے۔ بس ڳالھ اوہا ہے، جیڑھی عقیدے دی کھڑسو اتھائیں۔ اے جیڑھا کجھ میں ݙٹھے، جیڑھا منظر تبدیل تھئے، سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے۔ ہائے ہائے۔ واہ۔ سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، کیوں ݙتی ہے؟ نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اے نور ناقص ہن، بھاویں سجھ تے بھاویں چندر، توجہ چاہنداں، سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے، سر بلند تھئن پرچم عبادات دے، بت پرستی دے بھن کھڑ علم بھوئیں تے آئے۔ سر بلند تھئن پرچم عبادات دے، بت پرستی دے بھن کھڑ علم بھوئیں تے آئے۔ لا الہ دی صدا آئی پہاڑیں کنوں، پتھریں دے بݨے ہوئے صنم بھوئیں تے آئے۔ لا الہ دی صدا آئی پہاڑیں کنوں، پتھریں دے بݨے ہوئے صنم بھوئیں تے آئے۔ عقیدہ ݙیکھ سوچا جا جیڑھا جیویں مصرعے دی جرح ہے، توجہ چاہنداں۔ سوچݨا پئے ڳیا ہر ابو جہل کوں، کون ہے اڄ جیڑھا محترم؟ ہائے ہائے ہائے، ہائے ہائے۔ ہاں، سوچݨا پئے ڳیا ہر ابو جہل کوں، کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے؟ اے کافر آہدے پئے ہن، مسلمان دا میکوں پتہ نہیں۔ اوں لمحے کافراں دی ترجمانی جیڑھی ماحول کیتی ہے، کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے؟ کافر کھڑے آہدے ہن، کون ما ینطق دی سند گھن کے آئے، جیندے کلمات قرآن تھیندے ویندن؟ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ جیندے کلمات قرآن تھیندے ویندن۔ کون ما ینطق دی سند گھن کے آئے، جیندے کلمات قرآن تھیندے ویندن؟ جئیں اڄݨ کہیں کوں کلمے دا آکھیا وی نہیں، لوگ آپے مسلمان تھیندے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ مالک تو تیرا بڑی واہ، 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 واہ۔ ول پڑھائے سائیں، ول پڑھائے۔ کون ما ینطق، کون ما ینطق دی سند گھن کے آئے؟ ہائے، ہائے۔ جیندے کلمات قرآن تھیندے ویندن۔ واہ۔ جئیں اڄاں کہیں کوں کلمے دا آکھیا وی نہیں۔ لوگ آپے مسلمان۔ لوگ آپے مسلمان تھیندے ویندن۔ شان کہیں کوں پتہ کائنی، نہ تاں میکوں کوئی پتہ نہیں۔ لکھدے ایں واسطے ہیں جو اتھوں دور تھی کے رجس نہ تھی ونڄے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ میکوں پتہ کائنی، توجہ چاہنداں۔ تیݙا شان بلند، شعراء خصوصاً ہتھ ٻدھ کے سارے کوں فقیر دی پناکی ݙیکھݨی ہے، مولا دی عطا ݙیکھݨی ہے۔ تیݙا شان بلند ہے اے جتنا، جتھاں وہم دی ویل نہ پہنچ سڳے۔ آہا ہا۔ آہا ہا۔ تیݙا شان بلند ہے اے جتنا، جتھاں وہم دی ویل نہ پہنچ سڳے۔ تیݙی عظمت پاک دے پیریں تائیں کوئی قدر جلیل نہ پہنچ سڳے۔ واہ۔ تیݙی عظمت پاک دے پیریں تائیں، یعنی ابتدا تے۔ واہ۔ ہاں، تیݙی عظمت پاک دے پیریں تائیں کوئی قدر جلیل نہ پہنچ سڳے۔ حدیث دی جا تے ہک لفظ استعمال کیتے، منہ دا متبادل، تیݙے قول کریم دی قد تاݨی۔ تیݙے قول کریم دی قد تاݨی انجیل دی ہیل نہ پہنچ سڳے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تیݙے قول کریم دی قد تاݨی انجیل دی ہیل نہ پہنچ سڳے۔ توں ڳئیں نعلین سمیت جتھاں اٹھ جبرائیل نہ پہنچ سڳے۔ ہاں، توں ڳئیں نعلین سمیت جتھاں اٹھ جبرائیل نہ پہنچ سڳے۔ ہݨ عرش اعلیٰ یا معلیٰ، او جیویں بݨے، پاک محبوب کوں پتہ ہے، یا پنجتن پاک کوں یا اللہ کوں۔ میݙا جیڑھا کجھ عقیدہ کم کریندے، اے اعلیٰ کیویں بݨے؟ توجہ چاہنداں۔ توں ڳئیں نعلین سمیت جتھاں اٹھ جبرائیل نہ پہنچ سڳے، نعلین تیݙی کوں ہک واری، بھلیا تاں کائنی ٻیٹھا۔ نعلین تیݙی کوں ہک واری ݙے بوسہ، عرش اعلیٰ بݨ ڳئے۔ واہ، واہ۔ نعلین تیݙی کوں ہک واری ݙے بوسہ، توجہ چاہنداں، عرش اعلیٰ بݨ ڳئے۔ جئیں ساتھ ݙتے دل نال تیݙا، معراج دی رات خدا بݨ ڳئے۔ واہ، واہ، واہ۔ یا علی، یا علی۔